پويس ٿي خبر، خير سان پويس ٿي خبر. غوث جا مريد غم نه ڪر، ڪنهن به مشڪلات ۾ مگر. غوث جا مريد ڏاڍي ڏاڍي جو، ڪنهن به مشڪلات ۾ مگر. غوث جا مريد غم نه ڪر، غوث جا مريد غم نه ڪر. تون سيتا جي شهر ۾ ويٺو آن، ست قدم کڻي بغداد واري سائين کي سڏ ڪر، محبوب سبحاني اتي ئي پهچندئي. درود منهنجي سائين جي مٿان صلي الله. يا رسول الله وسلم سيد عبدالقادر جيلاني سبحان الله. شهنشاهه بغداد وارا، بغداد جا ماڻهو سائين جي حضور ۾ آيا. هيڏي توجه. سبحان الله. غوث اعظم جي دربار ۾ آيا. قبلا، دجلو درياء گهڻو مٿي چڙهي آيو آ. سبحان الله. انتها مٿي چڙهي آيو آ. سبحان الله. مهرباني ڪري هلو. دعا فرمايو ته دجلي درياء جو پاڻي هيٺ لهي. سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. اطمينان سان ويهو لا. سبحان الله. ڪنهن جو شان ٿو هلي. صلات منهنجي سهڻي حبيب جي مٿي. سبحان صلي الله عليه يا رسول الله وسلم عليك يا حبيب الله. غلام محبوب سبحاني جي دربار ۾ آيا. قبلا، سبحان الله. سبحان الله. مهرباني ڪيو هلو. پاڻ اٿيا، لک مبارڪ هٿ ۾ کنيو، اسان مبارڪ هٿ ۾ کنيو، اڳتي هليا. هيڏي توجه. اڳتي هليا، هڪڙي مريد دل ۾ ارادو ڪيو. سبحان الله. علي مراد، هڪڙي مريد دل ۾ ارادو ڪيو ته جيڪڏهن بغداد وارو سائين ان لٺ جي ڪرامت ڏيکاري. سبحان الله. ان لٺ جي ڪرامت ڏيکاري، چئبو ته الله وارن کي علم غيب آهي نه. سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. پير سائين روضي ڌڻي رحمت الله عليه جو مريد آ. جي منهنجا سائين. هر جمعو پنهنجي مرشد ڪريم جي پويان پڙهندو هو. سبحان الله. پوء هڪڙي ڄاڻي جهنگل کان اچي لنگهيو، هڪڙي سوني دهري هٿ اچي ويس. سبحان الله. سوني دهري جو هٿ آئي ويس، هيڏي هوڏي واجهائين. جي منهنجا سائين. هيڏي هوڏي ڏٺئين. جي منهنجا سائين. نه ماڻهو، نه بشر، نه انسان، ڪا سبحان الله. نظر نه آيس. سبحان الله. دل ۾ ارادو ٿي پيو ته هاڻي هن کي ڪنهن جاء تي وڃي لڪايان. سبحان الله. پنهنجي مرشد ڪريم کان وڃي پڇا ڪيان. سبحان الله. ڪا به رستي ۾ جيڪڏهن ڪا شيء لڀي پوي، ان جو مالڪ به نه هجي، سبحان پوء اها شيء کيسي ۾ رکڻ جائز يا ناجائز؟ سبحان الله. سبحان الله. سبحان الله. اهو وڃي سوال ڪندس پنهنجي مرشد ڪريم کان. سبحان الله. ڇا ڪيائين؟ هيڏي توجه. جي منهنجا سائين. سوني دوري کڻي وڻ جي پاسي ۾ رکي، جي منهنجا مٿئون ڇيڻو ٿپي ڇڏيائينس. سبحان الله. لڪائي ڇڏيائين. آيو روضي شريف تي، روضي واري سائين جي پويان جمعي جي نماز پڙهيائين. نماز ٿي، سلام ٿيو، دعا جا هٿ ملندا ويا، سڀ مريد ملندا ويا. هي به فقير آيو، اچي سائينء سان مليو آ. سائينء کي عرض ڪيائين، قبلا منهنجو هڪڙو سوال آ. پاڻ فرمايو، چئو ڪهڙو سوال آ؟ سائين، جيڪڏهن ڪو ماڻهو جهنگ مان اچي، ڪا شيء لڀي پوي ۽ ان جو مالڪ به نه هجي. جي منهنجا سائين. ان جو مالڪ به نه هجي. جو به بني بشر نه هجي، ڪو به بني بشر ظاهر ظهور نه هجي، پوء اها شيء کڻي پاڻ وٽ رکجي، اهو جائز آهي يا ناجائز؟ مهرباني ڪري اهو مسئلو ٻڌايو. ته حضرت پير سائين روضي ڌڻي رحمة الله عليه نهاري فرمايو، پاڻ فرمايائون، پٽ اها شيء کڻجي ته نه پر ڇيڻو به نه لڳائجي. او فوجي هتي ٿو ڪرين ڇا؟ پاڻ فرمايائون، پٽ اها شيء کڻجي ته نه پر ڇيڻو به نه لڳائجيس. اڙي ڪاٿي جهنگ ۾ مريد سوني دوري لڪائي ۽ مرشد ڪريم دل جون خبرون پنهنجي مريد کي ٻڌائي. ان کي چئبو آ ڪامل مرشد. جو عقل ۾ حامي ٿئي. حضرت سائين بادشاهه مشورن وارا فرمائيندا آهن، فرمائيندا آهن ته ان مريد تي حيف آ جيڪو مشڪلات ۾ پنهنجي مرشد ڪريم کي سڏ نه ڪري ۽ ان مرشد کي به حيف آ جيڪو مشڪلات ۾ پنهنجي مريد وٽ نه پهچي. سبحان الله. ته محبوب سبحاني جي مريد عرض ڪيو ڪي دل ۾ خيال ڪيائين ته محبوب سبحاني جيڪڏهن ان لٺ جي ڪرامت ڏيکاري نه ته محبوب سبحاني هن جي دل جي ڪشف ڏٺو ته هي دل ۾ ارادو ڪري پاڻ هيئن لٺ کي اڇلايائون ته ايذاء بلا نانگ ٿي ويو. سبحان الله سبحان الله سبحان الله. جنهن فقير دل ۾ خيال ڪيو انهي پاسي ڏي حضرت محبوب سبحاني لٺ جو اڇلائي ايذاء بلا نانگ ٿي وئي. هو ٿورو پوئتي هٽي بيٺو، پاڻ وڃي لٺ ۾ هٿ وڌائون وري اها ساڳي نانگ ٿي وئي. چرپر وارو نانگ جيڪو هو هلي پيو. هو فقير جيڪو دل ۾ ارادو رکڻ وارو هو پوئتي هٽيو متان نانگ چڪ هڻي وڃي. پاڻ جو نانگ کي هٿ وجهو ته اها ساڳي لٺ ٿي وئي. پاڻ محبوب سبحاني هليا، اڳيون شمع پويون پروانا.